چئين ڪانگل قريبن کان، تون آندو ڪڄاڙو. مون کي ڏي منهن جا پرين، لاهيان سوڳ جو ساڙو. اچي ويٺا هئا اوڏڙا، کڻي ڪاتي ۽ ڪهاڙو. سورن جو ساوڻ چئي لٿو، من تان به مونجهاڙو. ايئر پرين جو پاڙو، علي ڪانگا ڪهڙي ڪنڊ تي. وري من کي چئين، اي چئين ڪانگا قريبن جي تو وات آ ڇڏ وائي. يار هن وساريو، هو وساري ويهي رهيا توکي اڪنڊ اجائي. يار جنهن کي هوندي سڪ سجائي سي پاڻهي ٿيندو اچي پڌرا. پر پوء من کي چئين ويا ٺهيو، اي من تان منجهاڙو لٿو. پر وري وري هو جيڪي ڏاگڙ جا پير پيا هئا سي کڻندي الله توهار. چي سامونڊي سنڀيا ٻيڙا وڃن ٻوڏ. سامونڊي سنڀيا ٻيڙا وڃن ٻوڏ. آيل انهي عجيبن جي آئون لکين سڃاڻان لوڏ. ڪڻڪيو ڪينجهر ڪنڌيء تان آئون تڙ نهاريان توڏ. سورن جو ساوڻ چي آئون ڪنهن سين هڻان هوڏ. ٻڌيو گوندر گوڏ وڃان پار پرڻ جي. پوء وري چئجي سامونڊي سنڀيا رکي ڏيل ڏهي. تکي سير سمونڊ جي پئي وچا وير وهي. واريان وڻجاري کي رکي سر ڳهي. ير سورن جو ساوڻ چئي نٿو روح رهي. ير لوڪ لک لهي ته به جاني ڪونهي ڪو جهان ۾. چيائين جاني ناهي جهان ۾، هي ٻيڙا آهن سي ٻيا. ڀينر آئون ڀلياس ڏسي لوڏ ليا. مٽ ڪونهي مهندري جو ڪو سامونڊي سيا. ير سي سنياسي ساوڻ چي مون ير هو ويساهي ويا. ويساهي ويا پر وڃي ٿاني ڪا ٿيا ڪي جت پنهنجي جوء ۾. پوء وري آيو. تڏهن ڌڻي ڏگري لهي وئي مان تي. هي علي مدن عشقي به جيڪو هي اڳي ئي هلندڙ هو. ها هي پراڻو وهڪرو سنڌ ها هي اڳي ئي هلندڙ هو جنهن مان علي بندر ٿيو ۽ پوء چئي نه چيائين يار الله تن عاشقن جي اسان وٽ ٽڪيل هئي ٽولي لڳي ويئي لهر سين ڪا لطف جي لولي. آئون اڃا انهي جي ڪا غلام ۾ گولي. حسن مير حسين جي هئي ڏاهي پاسي ڏولي. ير سائي پاسي ساوڻ چي مون جهلي هئي ڪا جهولي. ير اچي کاهوڙين کولي ڪا دري منهنجي دل جي. اڙي مهنتو.